دعا وارث زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ رحمان رحیم کریم اللہ، 14 دی عزت دا واسطے جتنے آئے ٻیٹھے یا جتنے آ کے ٹر ڳئے یا جتنے آ کے شامل تھیسن، ساراں دی اڄ دی عبادت قبول فرما۔ دعا تہاݙے واسطے پیا منگداں، کوشش کرو جیڑھے ٻیٹھے ہو آمین ضرور آکھو۔ مالک، 14 دی عزت دا واسطے ذکر اچ آوݨ آلے ہر عزادار دی ہر نیک آرزو خواہش ذکر دا صدقہ پوری فرما۔ بانی مجلس برادر محترم بھائی تنویر عباس خان دا اہتمام، لنگر نذر و نیاز خرچ اخراجات بطفیل کریم کربلا بارگاہ اچ قبول فرما۔ خانوادے دے جتنے مرحومین ہن، بالخصوص بالاخص حاجی کفایت حسین خان، مالک درجات بلند فرما۔ مالک اوکھا دور ہے، پر فتن زمانہ ہے، ہر شریف دے پردے محفوظ فرما۔ قائم امام دا جلدی ظہور فرما۔ گناہگار ہیں، ساݙا کردار ہے سبھݨا، ساݙے 14 وارث ساݙے تے راضی ہو۔ صلی علی محمد و آل محمد وعجل فرجہ قائم آل محمد۔ جتنے ٻیٹھے ہو، جتنی غرض رکھدے ہو، سخی حسین نال سوہݨی صلوات پڑھو۔ کیݙا سوہݨا تے پیارا موسم بݨا کھڑے، ہاڑ دی گرمی دے وچ حسین بادشاہ دی جنت وچ ٻیٹھے ہو۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، حاضر تھی کے اچی صلوات پڑھو سارے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی مولا مشکل کشا علی علیہ السلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمناں تے لعنت۔ پاک سئیݨ دی عزت تے ہکا پڑھو، سارے پڑھو، بآواز بلند صلوات پڑھو۔ انتہائی مختصر حاضری، موسم اور ماحول ہر شے کوں مد نظر رکھدے ہوئے تہاݙے سامݨے اتنی کم بھی نہیں کہ تکبر شامل ہو ونڄے جو اے دربار انہاں دا جتھاں جناب عباس بھی مجال کر کے آندے۔ حاضر۔ ذکر دا صدقہ، جو بھی پریشانی ہے، جو بھی تکلیف ہے، مالک دور فرماوے۔ خطبہ نہیں، فضائل نہیں، مصائب دا بھی کوئی لمبا مضمون نہیں۔ ہک ݙیڈھ سطر تساں میݙے حق اچ، میں تہاݙے حق اچ دعا کریساں، مگر حاضر ہو کے دشت نینوا دے ٹٻاں تے لہہ ٻیٹھے تے آکھس، لوگو میں غریب ہاں۔ ذہن رلیسو، میں تیݙی سوچ توں کم پڑھساں، میرے بعد میرے عزتاں آلے ویر بھائی شہزاد حسین خان صاحب، بھائی مرید عباس لکھ، میرا چھوٹا عزیز، ٻہوں پیارا بھرا الفت عباس راکٹ، ٻئے وی عزیز ڈھیر سخت تشریف فرما ہن۔ کہ آکھس، لوگو میں غریب ہاں، پہلے توں گھن کے آخر تک ایݙے ڈھیر تاں ٻیٹھے کونی وے۔ ماواں دیاں جھولیاں توں جو ذکر ودے سݨدے ہو، جݙݨ آکھس میں غریب ہاں، غریب دی مدد کوں کوئی آیا یا کوئی نہیں آیا؟ بھائی مختار زندگی ہووی، مقدمین جو قبراں دی زینت بݨ ڳئن، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ آؤ بسم اللہ مرشد، تہاݙی توجہ میرے پاسے راہسی، عزادار ہن سید بادشاہ۔ جیڑھے قبراں دی زینت بݨ ڳئن تے سوہݨے سوہݨے گلدستے بݨا کے چھوڑ ڳئن۔ محنت ہر کوئی پیا کھاندا ہے۔ او فرمیندے ہوندے ہن، جݙݨ آکھس نا میں غریب ہاں، ایں اوکھے ویلے چ ٻیا کوئی مظلوم کول آیا یا نہیں آیا، دھی ملݨ آئی سی۔ جیڑھے نکیاں دھیاں آلے ٻیٹھے ہو، بھائی بلال حسین بابے دے کون آئیے۔ جیویں جاہ بݨائیس، بݨائیس۔ تفصیلاں دا وقت نہیں، میں پہلے آکھیا مختصر۔ ظلم تھیندے جو ݙٹھے نیس، جوان کوں برچھی لڳدی ݙٹھیس، یتیم دی لاش تے گھوڑے بھڄدے ݙٹھے نیس، چاچے دے بازو قلم تھیندے ݙٹھے نیس، پیو دے ڳل اچ ٻانہیں پا کے پیشانی چم کے پئی پچھدی ہے، دھی ڄوائی ہیں بابا، اے جیڑھے لوک ساکوں مریندے نے، ہن کون؟ اے ہن کون؟ میݙا لائق ٻچڑا، مسلمان ہن۔ سیالاں دی نگری اپݨے گھر دے وچ ٻہہ کے مظلوم دا ذکر سݨاوݨ آلا، میݙا پڑھݨا سوکھے، تیݙا سݨݨا سوکھے۔ جݙݨ آکھیا نا مسلمان ہن، پیو دے ڳل اچ گھتیاں ہوئیاں ٻانہیں گھٹ کے آہدی، بابا امام ہے تے پھردا ہے کہ ایہو جہے پاسے نہ ونڄو ہا جتھاں مسلمان نہ ہووے نا۔ نوکر ہاں چاچا، مالک زندگی ݙیوی۔ بھائی مختار لکھ دفعہ آکھاں کہ ایہو جہے پاسے نہ ونڄو ہا جتھاں مسلمان نہ ہووے نا۔ حالے پیو تے دھی دیاں ڳلاں جاری ہن۔ اسی اثنا چ ہک ٹولہ قوم جنات دا پیا گزردا ہا۔ انہاں دا سربراہ ݙیکھ کے آہدے، ذرا دھرتی تے ݙیکھو، ظلم پیا تھیندے۔ جیندی توجہ میرے پاسے ہے، ظلم پیا تھیندے۔ دنیا پئی مریندی ہے تے کلہا مریچݨ آلا، غریب دی مدد نہ کروں۔ زمین دے پاسے رخ تبدیل کیتا نے۔ بادشاہ حسین انہاں کوں آندا ݙٹھا ہے، اپݨے سر توں عمامہ لہایا ہے۔ دھی دے سر تے رکھ کے فرمیندن، بابے دی کنڈ دا اوہلا گھن آ، ہݨ او قوم آ ڳئی ہے جنہاں کوں تساں نوے ݙیکھ سڳدے تے میں غریب حسین ہاں۔ دھی بابے دا آکھا من کے کنڈ دا اوہلا گھدے۔ اے تلے آ لتھے۔ السلام علیک ایھا الغریب، دنیا دے ظلم دا نشانہ، ساݙا سلام۔ مظلوم فرمیندا ہے، عامر میݙا بھی سلام۔ بابا بشیر شاہ جی، ساݙا وطن ہے، روز کھڑے پڑھدے ہیں تہاݙے درمیان۔ تے روز سݨدے ہو، ذکر تاں اوہے نا جیڑھا 14 صدیاں توں پیا آندا ہے۔ جݙاں لجپال آکھے نا، عامر میݙا بھی سلام، لجپال دے قدماں تے ہتھ لا کے آہدا، زخمی میݙے ناں توں واقف ہے؟ رنا ہے میݙا امام، عالیہ دے تسے بھرا دی آواز پئی آندی ہے، عامر صرف اتنا نہیں، آکھیں تاں ݙساواں، ظافر کیڑھے ویلے دے تیݙے راہ کھڑا ݙیہدے۔ جݙاں ظافر دا نام ہے، پیشانی کربلا دی زمین تے لڳی، ہتھ جوڑ کے آہدے، جلدی کر، اپݨا تعارف کرا، متاں میں اپݨے وقت توں پہلے مر ونڄاں۔ سید آہدے، صرف تعارف نہیں، تیکوں ہک پیغام ݙینا، ہک سنیہا ݙینا، او میݙا پیغام گھدی ونڄ۔ جݙاں ظافر کول پہنچسی میݙا پیغام ہوسی، جݙاں تیݙے تک آسی میݙا تعارف ہوسی۔ قدماں تے ہتھ لا کے آہدے، جلدی ݙس متاں میں مر ونڄاں۔ اوں ویلے عالیہ دے تسے بھرا دیاں ہنجوں ڈھے پئین تے رو رو کے ٻیٹھے آہدن، میݙی طرفوں آکھیں ظافر کوں تے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے، او تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙا اکبر زین توں۔ نوکر ہاں چاچا لکھ دفعہ آکھاں، نوکر ہاں بزرگ، نوکر لکھ دفعہ آکھے، تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙا اکبر زین توں۔ رو رو کے ٻیٹھے آہدن، اوکوں آکھیں اڄاں لاش ٻچڑے دی ناہی چائی تے وت قاسم ڳولݨا پئے ڳئے۔ او ہݨ اصغر ویل ڳݨایا، باقی بھیݨ دا برقع۔